تجربه زندگی ثابت کرده است وجود علما نعمتی می باشد که شناخت و گرامی داشته آن واجب بر آن نفران است که رهسپار پیروهای علم و ادب هستند. صبح‌الدین ضیاءف در ردیف جوانان معروف علم فیلولوژی معاصر تاجیک موقعی به خود خاص را دارد. نام برده 14 سپتامبر سال 1986 در دهه ویشکند جماعت دهات اورمیتن ناحیه عینی در عائله ضیایی چشم به عالم هستی وانموده، سال 2004 مؤسسه تحصیلات همگانی رقم 24 به نام جمعه دوست دهه‌اش را با انتظام نمونوی و بهای اعلی ختم نموده است. سال 2004 به فاکولته شرق شناسی دانشگاه دولتی خوجند به نام اکادمیک باباجان غفورов داخل شده، آن را سال 2009 با دیپلم اعلی ختم کرده است. سال 2010 به انستیتوت شرق شناسی به میراث خطی اکادمی ملی علمهای تاجیکستان در رشته اسپیرانتورا تحصیل نموده، سال 2018 رساله نامزدیش را با موفقیت حمایت نموده است. صبح‌الدین ضیاءف از خرده دلباخته علمهای گومانیتری بود. محض این محبت او را به جاده موفقیت راهنمایی کرد. چرا پس از ختم مکتب رشته شرق شناسی را انتخاب کردید؟ چون وقتی ما در مکتب میانه میخوندیم، این سوالی شما بسیار به مورد است که در آن وقت شرق شناسای معروف تاجیک که ورد زبان ها بودند و بسیار در خارج از کشور فعالیت میکردند، همچون شرق شناس، همچون ترجمان، و در همون روزهای اول همین مهر در دل ما بود که ما هم اگر مکتب میانه را تمام کنیم حتما به فاکولته شرق شناسی داخل میشویم و در همین بخش زبانهای شرق متخصص میشویم و در آینده به مثل این استادایی که مثلا ما همشون ایدئال قبول کرده بودیم در دوره جوانی، در دوره خردسالی به کشورهای شرق سفر میکنیم و در اونجا به حیث ترجمان و به حیث محقق و کارآموز کار فعالیت خود را پیش میبریم. وقتی که ما همین اندیشه ها رو در تفکر خود برمیکشیدیم، میتونم چند استادان رو با اینجا ذکر نمایم که به مثل استاد سید رحمان سلیمانی، یکی از استادان عرب شناسی بسیار مشهور دانشگاه ملی تاجیکستان که طول حیات خود را فقط برای آموزش و تدریس شرق شناسی بخشیدند و اثرهای زیادی در این موضوع نوشتند و به مثل استاد مرحوم زنده‌یاد استاد راهبر علمی من استاد تاج‌الدین نورالدین مردانی پروفسور که در این سمت خیلی تحقیقات‌های خوب در بخش شرق شناسی تألیف کردند، یا به مثل دکان فاکولته ما بودند استاد امید غفورova پروفسور که از پدرشون نیز یکی از شرق شناس هندو شناس بودند و خواهرشون نیز پروفسور زمیره غفورova در بخش زبان‌های هندی همچون هندو شناس معروف هستند، پروفسور هستند و با مانند اینا چندین استادای دیگر که همین مهری همین استادان در دوره جوانی بر دل ما یک علنگه افروخت و تا امروز همون علنگه افروخته دوره کودکی و جوانی تا امروز فروزان است و ما در این سمت کوشش میکنیم، تلاش میکنیم که کار و فعالیت کنیم. صبح‌الدین ضیاءف همچون دستپروری زمان استقلال یک شخصی است که وطن دوست، وطن پرست است و در روحیه مهر و محبت به وطن خود تربیت یافته است و شما میدونید که این فضای صلح و ثبات رو ما از پیشوا ملت محترم امام علی رحمان برای ما تشکل دادن و امروزها ما نتیجه این فعالیت نهادهای دولتی را که برای پرورش علمای جوان، برای رشد علم و معارف روانه شدند برالو میبینیم و من میخوام که همین صبح‌الدین ضیاءف یکی از همین شخصیت های میباشد که پرره از همین دوران استقلالیت یک بهره گرفته است و همچون شخصی که برای وطن خود صادقانه صمیمانه خدمت میکند امروز در فعالیت خود در اینستیتوت نشان داده است. قبل از نواربرداری برنامه به ما اطلاع دادید که در بسیار چهاربینی‌های داخل و کنفرانس‌های بین‌المللی اشتراک نمودید. درباره اشتراکتون کمی معلومات میدادید؟ وقتی که همچون اسپیرانت به اکادمی ما داخل شده
рӯзҳои аввал баромад кардан ё ки гузориши илмӣ додан дар минбарҳо, дар конфронсу семинарҳо баромад кардан бисёр мушкил буд, чун кам ворид будем ё ворид набудем ба ин масъала мушкилӣ мекашидем, азоб мекашидем. Бо баракату роҳнамоиву роҳ нишон додани устодон баъдтар мо низ кӯшиш кардем, талош кардем ки дар симпозиумҳо, конфронсҳо, дар семинарҳову мизҳои мудоввари дохилӣ ва хориҷӣ ширкат варзем, баромад кунем, фикру андешаҳои худро озодона иброз дорем, ки дар ниҳоят яъне ҳамин корро кардан тавонистем. Чун мегӯянд биравзи таҷрибаи рӯзгор баҳра бигир, ки баҳри дафъи ҳаводис туро ба кор ояд. яъне дар рӯзгор таҷриба гирифтан дар ин самт оҳиста оҳиста барои мо дар рӯзгор ба кор омад ва мо имрӯз дар чорабиниҳои илмӣ дар сатҳи ҷумҳурӣ ва берун аз ҷумҳурӣ чандин бор иштирок кардем. Масалан, худи дар Академияи Миллии Илмҳои Тоҷикистон мо ҳар сол як конфронси нақши олимони ҷавон дар рушди илм, инноватсия ва технология баргузор мекунем, ки он конфронсе ки дар соли 2024 баргузор кардем, қариб 150 нафар олимони ҷавонро дар ҷумҳурӣ ва берун аз он ҷамъ намудем ва дар он бо тамоми роҳу равишу усулҳо, яъне донишмандон дар бахшҳои мухталиф ақидаву фикру мулоҳизаҳои худро баён намуданд ва он мақолаҳое ки аз ҷониби онҳо пешниҳод шуда буд дар як маҷмӯа бо номи илм аз дидгоҳи олимони ҷавон, яъне рӯи чоп овардем ва барои муаллифон таҳия кардем. Инчунин дар ин самт дар кишварҳои Қазоқистон бо ташаббуси Академияи Миллии Илмҳои Қазоқистон дар конфронси олимони ҷавон дар шаҳри Алмато, яъне дар конфронс баромад кардем. Дар ин замина бо якчанд дӯстони хориҷӣ, олимони ҷавон ошноӣ пайдо кардем, ки то имрӯз муносибатҳои илмӣ байни мо ҳаст. онҳо низ ба кишвари мо меоянд, ба Академияи Миллии Илмҳо мебиёянд, дар конфронсҳои сатҳи олимони ҷавони мо ширкат меварзанд ва инчунин дар кишвари Ӯзбекистон, дар шаҳри Самарқанд, дар донишгоҳи байналмилалии забонҳои хориҷии Самарқанд соли 2021 ширкат варзидем ва дар мавзӯи робитаҳои дӯстии ду кишвари ҳамҷавор, яъне ҳам робитаҳои дӯстӣ, ҳам робитаҳои адабӣ, ки дар мисоли Абдураҳмони Ҷомӣ ва Алишери Навоӣ ба забони тоҷикӣ баромад кардем, ки бисёр гӯё фикр мекардем, ки дар шаҳри Душанбе дар як конфронси яъне доираи кулли тоҷикон суҳбат карда истодем. Вақте ки ба забони тоҷикӣ баромад мекардем, аз тарафи яъне шунавандагон хуб писанд омада буд, чун Самарқанд ки яке аз шаҳрҳои тоҷикнишин аст, яке аз шаҳрҳои бостонии тоҷикон аст, бо забони фасеҳи тоҷикӣ бисёр гӯш кардану мусоҳиба кардану саволу ҷавоб кардан барои онҳо маъқул буд. ҳамаи ҳамин самараи он буд, ки мо дар рӯзҳои азал, ки мехостем шарқшинос бошем ва дар партави ҳамин ҳидоятҳову кӯмакҳои бевоситаи устодони худ таҷриба омӯхтем, тавонистем, ки бори дигар ҳамин илми ватани, илми шарқшиносӣ, илми тоҷикро дар ин кишварҳо муаррифӣ карда тавонем. Субҳуддин Зиёев як шахсияти бисёр хоксор, шахсияти пеш аз ҳама як олим ва аз зумраи олимони ҷавони пурмаҳсули кишвар ба ҳисоб мераванд ва устод номзади илмҳои филология ва айни замон мудири шӯъбаи шарқи миёна ва наздики Институти омӯзиши масъалаҳои давлатҳои Осиё ва Аврупои Академияи Миллии Илмҳои Тоҷикистон мебошанд ва ҳамзамон раиси шӯрои олимони ҷавони Академияи Миллии Илмҳои Тоҷикистонро ба уҳда доранд
و اگر سخن پیرامون یک وصف یک فردی خوب صاحب علم در جامعه و سهم آن در رشد علم به میان آید، به محابا گفتن به مورد است که صبح الدین ضیایف از همین زمره خوب جوانانی وطن دوست، خویشتن شناس، خودآگاه و دارای هویت بلند ملی می باشند. و امروز هم در انستیتوت آموزش مسائل دولت‌های آسیا و اروپای اکادمی ملی علم‌های تاجیکستان هم در خودی پیشبردی سمت علم در دایره شورای عالمان جوان اکادمی ملی علم‌ها سهمی استاد نظررس است و به خصوص در تشکیل و برگزار نمودن سمینار میز مدور و کنفرانس های خوب علمی عملی هم در دوره این انستیتوت هم در دوره اکادمی ملی علم‌ها. در دوام فعالیت علمی در مرکز میراث خطی و عین زمان انستیتوت آسیا و اروپای اکادمی ملی علم‌های تاجیکستان در وظیفه‌های لابرانت کلان، خادم خرد علمی، خادم علمی، خادم کلان علمی و خادم پیشبر علمی کار و فعالیت علمی انجام داده است. عین زمان مدیر شعبه شرق میانه و نزدیک انستیتوت آسیا و اروپای اکادمی ملی علم‌های تاجیکستان می باشد. هنگامی در زینه اسپیرانتورای اکادمی ملی علم‌های تاجیکستان تحصیل کردنش گیرنده استیپندیای پرزیدنتی در سال 2014 بود. دیپلم درجه نامزد علم‌های فیلولوژی وزارت معارف و علم فدراسیای روسیه را دارد. سال 2020 جایزه و دیپلم اکادمی ملی علم‌های تاجیکستان را گرفته است. سال 2021 به عنوان اعلاچی فرهنگ جمهوری تاجیکستان مشرف گردیده است. تمام دستاوردهایی که تاکنون به دست آوردید البته که به راهنمای آموزگار نمی شود. در این جاده کی را استاد خود می شمارید؟ وقتی که ما دانشجو بودیم، دانشگاه را ختم کردیم، در وقتی ختم رساله یعنی دانشگاهی رئیس امتحان دولتی ما یک شرقشناس بسیار معروف استاد زنده‌یاد استاد عبدالشکور عبدالستار پروفسور در همچون رئیس امتحان دولتی شرکت ورزیدند و ما وقتی که رساله های علمی را حمایت میکردیم آن کس به حیث رئیس امتحان دولتی با ما مصلحت و مشورت و نصیحت کردند که شما که جوانان استعدادمند هستید، استعداد خوب دارید، میتوانید که در آینده یک در سمت علم موفق شوید، یک عالم تاجیک باشید که در سمت شرقشناسی تاجیکستان رو معرفی کرده توانید. بعدا با همین توصیه استاد عبدالشکور عبدالستار ما با انستیتوت شرقشناسی آن وقته انستیتوت شرقشناسی و میراث خطی نام داشت، با اکادمی علم‌های جمهوری تاجیکستان آمدیم. با این انستیتوت حجت‌های خود را برای تحصیل در رشته اسپیرانتورا سپردیم و با همین در روزهای اول همکاری را با استاد شرقشناسان تاجیک استاد تاج‌الدین نورالدین مردانی یعنی همصحبت شدیم. وقتی که خواستیم در موضوع تاثیر ادبیات عرب و ایجادیات شاعران فارس تاجیک رساله نامزدی یعنی نویسیم، در اینجا از طرف آن وقت دیرکتوری انستیتوت شرقشناسی و میراث خطی استاد اکادمیک کرامت الله علیموف توصیه شد که در شورای علمی همان انستیتوت که با حیث راهبر علمی استاد تاج‌الدین نورالدین مردانی باید راهنمایی نمایند و با همین تصدیق شد. یعنی موضوع علمی و راهبر علمی ما استاد تاج‌الدین نورالدین مردانی و در همان سالها همان روزها ما زینه‌های خود را باز هم برای تحقیق و آموزش این مسئله ها استوار گذاشتیم و موفق هم شدیم، حمایت کردیم. نامزدی خود را سال 2018 با راهبری استاد در کمیسیه عالی اتستاسیونی فدراسیای روسیه
дар шӯрои диссертатсионии донишгоҳи омӯзгории тоҷикистон бо муваффақият ҳимоя кардем ва сазовори номи номзади илм гардидем. аз нуктаи назари мо ҳамчун як муҳаққиқи ҷавон ки тӯли 7-8 сол бо Субҳиддин Зиёев ҳамкорӣ дорем, дар як муҳит кору фаъолият дорем ва хуб баҳои мо ба устод ҳамин буда метавонад ки устод пеш аз ҳама як шарқшинос ҳастанд ва доираи фаъолияташон васеъ ҳаст. Умуман дар самти муносибатҳои байналмилалӣ, дар самти минтақашиносӣ интишороти бисёр фаровон доранд ва вобаста ба омӯзиши ҳамин масъалаҳои хуб гуногуни кишварҳои шарқи миёна ва наздик ва ҳамкориҳои Тоҷикистон бо ин кишварҳо бисёр мақолаву хуб монографияву асарҳои хуб зиёде таълиф намуданд. субҳиддин зиёев соли 2022 дар озмуни беҳтарин олими ҷавон миёни олимони ҷавони кишварҳои иттиҳоди давлатҳои мустақил соҳиби мақоми ифтихорӣ гардидааст. ӯ барои иштирок дар ин озмун зиёда аз 60 номгӯи монография ва мақолаҳои илмии тадқиқотиашро ба унвони Кумитаи тадорукотии озмун ба Ҷумҳурии Қазоқистон ирсол намуда, барандаи беҳтарин олими ҷавон бо дипломи дараҷаи аввал ва медал сарфароз гардидааст. озмуни беҳтарин олими ҷавон аз нигоҳи шумо чӣ гуна озмун буд? вақте ки соли 2022 дар кишвари Алматои Қазоқистон як озмун баргузор гардид бо номи беҳтарин олимони ҷавони иттиҳоди давлатҳои мустақил, дар он ҷо банда низ ба ҳайси як довталаб мақолаи илмии худро ба ҳайати ҳакамони ин озмун ирсол намудам. вақте ки дар ҳамон озмун яъне ҳамчун мақолаи беҳтарин пазируфтанд ва аз ҳамон кишвари Қазоқистон ба мо ҳамин дипломи дараҷаи як ро бо медали беҳтарин олими ҷавон, беҳтарин лучший молодой учёный аз кишвари Қазоқистон, шаҳри Алмато барои мо ирсол намуданд. баъд аз тарафи ҳамон кишвари ҳамсоя, кишвари Қазоқистон, ин дастовард ба мо ирсол гардид ва мо бо хушнудӣ пазируфтем ва аз тарафи роҳбарияти Академияи Миллии Илмҳои Тоҷикистон ин тақдим гардид ва дар ин замина чандин олимони ҷавон низ ҳавасманд гардиданд ва онҳо низ дар ин озмун ширкат варзиданду муваффақ ҳам шуданд. рақобат дар озмуни беҳтарин олими ҷавон чӣ гуна буд ва то кадом андоза боварӣ доштед ки дар ин озмун дастболо мегардед? бояд гуфт ки иштирок дар ин озмун он қадар кори мушкилам набуд. аз тарафи мо ҳамин қадар чиз буд ки як мақолаи илмӣ бояд омода кунем ва барои иштирок дар ҳамин озмун пешниҳод намоем. фақат ин аст ки вақте ки ҳамон эълони озмунро мо хондем, онҷо талаботи иштирок дар ин озмун буд ки мо бояд мақолаи илмии худро дар кадом шакл омода созем ва чӣ гуна омода карда барои онҳо бифиристем, ки мувофиқи талаботи онҳо мо омода кардем ва фиристодем ва муваффақ гардидем. барои саҳми арзандаш дар рушди илми тоҷик ҳамчун муҳаққиқи ҷавон Субҳиддин Зиёев борҳо бо ҷоизаҳои ҳам давлатию ва ҳам байналмилалӣ сарфароз гаштааст ва чанде пеш аз ҷониби сохтори муайяни иттиҳоди давлатҳои мустақил соҳиби медали беҳтарин олими ҷавони иттиҳоди давлатҳои мустақилро ҳам ба худ касб кардааст ва соли 2024 барои саҳми ӯ дар рушди илм ва ҳамкориҳои илмӣ байни олимони ҷавони давлатҳои иттиҳоди давлатҳои мустақил Субҳиддин Зиёев ҳамчун муовини раиси шӯрои олимони ҷавони иттиҳоди давлатҳои мустақил интихоб гардааст, ки ин ҳам худ шаҳодат аз он медиҳад ки дар ҳақиқат фаъолияти Субҳиддин Зиёев на танҳо Тоҷикистонро ки дар бар мекард, балки берун аз он ҳам мавриди таваҷҷӯҳ қарор гирифтааст ва ҳам хуб ки мусбат арзёбӣ гирифтааст. ба ҳамин хотир имрӯзҳо Субҳиддин Зиёев ҳам дар рушди илм ва хусусан дастгирии олимони ҷавон дар ҷумҳурии Тоҷикистон фаъол аст ва берун аз он ҳам фаъол мебошад. субҳиддин зиёев якчанд вазифаҳои ҷамъиятиро бар уҳда дошт.
او از سال 2013 تا سال 2015 وظیفه رئیس شورای عالمان جوان انستیتوت زبان و ادبیات تاجیک به نام ابو عبدالله رودکی اکادمی ملی علم‌های تاجیکستان را بر عهده داشته، سال‌های 2014 2016 معاون رئیس تشکیلات حزبی وارثان رودکی حزب خلقی دموکراتی تاجیکستان در انستیتوت نام برده بود. فعالیت زینه به زینه کاریتان را می توانید یادآور شوید؟ فعالیت علمی عموما که ما عالم هستیم پیوسته کاری ما علم است. وقتی که اسپیرانت بودیم کوشش کردیم که همچون لابرانت در شعبه عرب شناسی انستیتوت زبان ادبیات شرق شناسی و میراث خطی شد، بعداً کار فعالیت کنیم. یک روز من خودم اندیشه کردم که فعالیت علمی من چگونه تا امروز اومده رسیده است و خلاصه اومدم که هر من از یک زینه به زینه بلند نپریدم، فقط من زینه به زینه فعالیت خود را ادامه دادم. یعنی اسپیرانت بودم که زینه های اولی تحقیقات علمی جهان است. بعد از اسپیرانت بودنم همچون لابرانت کلان در این شعبه عرب شناسی کار فعالیت نمودم در دوام 4 سال. بعداً خادم خرد علمی به حیث خادم خرد علمی کار فعالیت کردم و با همین زینه به زینه خادم علمی شدم. بعداً باز فعالیت مرا به نوبت گرفته رهبریت انستیتوت و اکادمی، باز خادم کلان علمی برای من اجازه کار فعالیت دادند. از خادم کلان علمی خادم پیشبر گذاشتیم و در وظیفه خادم پیشبر نیز چند سال کار فعالیت نمودم و در نهایت زینه تحقیقات علمی که همین مدیر شعبگی است و از سال 2020 این جانب از 1 ینوری سال 2020 همچون مدیر شعبه شرق میانه و نزدیکی انستیتوت آموزش مسائل دولت‌های آسیا و اروپا اکادمی ملی علم‌های تاجیکستان کار فعالیت میکنم. اینچنین باید گویم که طول 2 سال است که با مشورت استاد تاج‌الدین مردانی، مرحوم استاد تاج‌الدین مردانی، 2 سال است که من همچون رئیس جمعیت دوستی و رابطه‌های فرهنگی تاجیکستان با جهان عرب یعنی کار فعالیت میکنم و غیر از این در این زمینه اینچنین همچون رئیس عالمان جوان اکادمی ملی علم‌های تاجیکستان کار و فعالیت جوانان اکادمی را در سمت علم پیش برده ایستادیم که در این زمینه ها ما همایش‌های علمی برگزار کرده ایستادیم، کردیم و باز خواهیم کرد. اینچنین کنفرانس های علمی را به راه میمانیم، سمینارها و میزهای مدور اوید به همین رشد علمی وطنی علمی تاجیک برگزار میکنیم که در سالهای بعدا نیز این برگزاری یک چند شورابینی‌های دیگر به نقشه گرفته شده است. صبح‌الدین در بین جوانان اکادمی ملی علم‌های تاجیکستان یکی از عالمان جوان و عالمی هستند که واقعا در علم جایگاه خود را دارند. خب شرق شناسی تمام کردن و در همه آزمون‌هایی که در داخل اکادمی علم‌های جمهوری تاجیکستان می‌شود ما نقش صبح‌الدین خیلی برجسته حس میکنیم، زیرا صبح‌الدین سخاوت پیشه هم هست که یاردم میکند به جوانان را که به راه علم روند و امروز شاید کم نفرانی مثل صبح‌الدین متخصصی باشند که یک توجه خاصه نه تنها به علم بلکه به کادرهای جوان دارند و در تربیت کادرهای جوان که نوبسته از اونی که خودشان هم که جوان هستند مقام خاصه دارند و نگفته نماند که واقعا در چند سال آخری که در اکادمی ملی علم‌های تاجیکستان من او را همچون متخصص محقق میشناسم، واقعا بسیار زبان گویا هم دارند، سخنور خیلی خوب هم هستند. از این رو من فکر میکنم که در آینده اگر همین خیلی رفتن گیرد در کارهای علمی موفق می شود و در تربیت کادرهای نو هم یک نفری خیلی موفق به حساب میاد. خود عالم جوانی موفق هستید. در این جاده که شما را چون عالم جوان میان جامعه معرفی نموده است شاگرد دارید؟ ما که خود عالم جوان هستیم البته در مؤسسه علمی کار فعالیت میکنیم.
ва дар ин замина мо дар бахши магистратура ки оид ба омӯзиши ҳамин кишварҳои марбут корҳои илмӣ таҳқиқотӣ дар асоси лоиҳаҳои шуъба пешниҳод мекунем. роҳбари илмӣ якчанд магистрантам ҳастам ки будам ва чанд нафар бо роҳбарии ман рисолаҳои магистрии худро ҳимоя намуданд ки шумораи онҳо шояд 5-6 нафар шогирдони ман дар риштаи магистратура дар бахши омӯзиши ҳамин кишварҳои шарқ рисолаҳои магистрии худро ҳимоя карданд. ва дар бахши докторантура бошад, ман айни ҳол ду шогирдам дар курси сеюм, яъне дар риштаи докторантураи PhD таҳсил намуда истоданд ва мақолаҳои онҳо дар маҷалаҳои тақлидшавандаи КОА, комиссияи олии аттестатсионӣ назди ҳукумати ҷумҳурии Тоҷикистон интишор шудагӣ аст ва онҳо бояд баъд аз анҷоми ин соли таҳсили семкурсии худ бояд омодагии худро барои дифои рисолаи номзадии худ бароҳамонанд ҳимоя кунанд. ва қабл аз инҳо низ як нафари дигар шогирд доштам ки ӯ аллакай хатм кард ва дар мавзӯи Саъди Шерозӣ рисолаи номзадӣ навиштааст ва омодааст, омодаи чоп аст. ӯ бояд бо ҳамин моҳҳои наздик бояд рисолаи номзадии худро дифоъ намояд. илм як чунин хусусият дорад ки онро бояд дӯст дошт, онро бояд парвариш кард ва вақте ки олими ҷавон кӯшиш мекунад ки дар илми он дастовардро муваффақ шавад ва албатта ба он худаш ҳамгузор мешавад бо сарф намудани вақт, бо хондани мутолиёт, бо муқоиса кардан ва баъдан албатта дар натиҷаи ҳамон таҳқиқоти илмӣ ва метавонад барои рушди худи ватан ва кишвараш хизмат кунад. ва илмам, рисолати илмам аз он иборат аст ки мо бояд дар ҷустуҷӯи ҳақиқат бошем ва як масъоли мубрами рӯзро ҳаллу фасл кунем, бо ҳамин роҳ ба рушди илм дар Тоҷикистон саҳми худро гузорем ва тамоми он нашриёту таълифоти Субҳиддин Зиёев ҳам ба ҳамон равона шудааст ки ин он масъалаи мубрами ҷомеаи тоҷикро ҳаллу фасл намояд ва бо дар асоси таҳлилҳои муқоисавии худ, дар асоси далелҳо пешниҳод намояд роҳи ҳалли ин он мушкилотро. Ба ҳамин хотир ман фикр мекунам ки чун мисли олимои гузаштаи мо ҳам даврони классикӣ ва даврони шӯраваи имрӯза, Субҳиддин Зиёев бешубҳа ворисони ҳақиқии илми тоҷик маҳсуб мебуд ва фикр мекунам ки доираи ёки сафи чунин олимо боз ҳам зиёдтар мешавад ва ба хотири он ки Зиёев ҳамчун муҳаққиқ инчунин дар тарбияи олимои ҷавон ҳам саҳми худро дорад. Дар айни замон ба чандин магистрантон роҳбарии илмӣ мебошад, ба чанд нафар докторантҳои PhD роҳбарии илмӣ мебошад. яъне ки ин худ анамон анъанае ки мо доштем, анъанаи хубе ки як устод як шогирд тайёр мекунад, ин аз қадим омадааст, ҳамин чиз идома дорад. яъне ки ҳар як олими ҳам ҷавон ва ҳам собиқадор кӯшиш мекунад ки мактаби илмии худро ташаккул диҳад ва инам анамон шаҳодат аз он медиҳад ки дар ҳақиқат анъанаҳои илми муосири илми тоҷикро яъне тарбия намудани ҳам олимони ҷавон ва ҳам пешбурди мактабҳое ки буданд мактаби илмии ин рисолати анамон ворисони ҳақиқии илмӣ бошад ва мо инро дар симои Субҳиддин Зиёев баръало мушоҳида менамоем. Субҳиддин Зиёев яке аз олимони пешсаф ва пурсамари ҷомеаи илмӣ аст. ӯ ҳамчун намояндаи ҷавонони илмӣ аз Академияи Миллии Илмҳои Тоҷикистон дар чорабиниҳо ва форумҳои илмӣ ва фарҳангӣ фаъолона иштирок мекунад. ном бурда барои баррасии равандҳои муосири илмӣ ва технологияҳо бо намояндагони Академияи Илмҳои Беларус мулоқот карда, дар ин раванд баҳри худ таҷрибаҳои навро ба даст овардааст. агар дар бораи шахсияти Субҳиддин сухан гуфтанӣ бошем, пеш аз ҳама дар пеши назар як ҷавони меҳрубон, нисбати ҳама меҳрубон, на танҳо нисбати мо гӯем калонсолон гӯем, нисбати ҳамсолонаш, нисбати аз худ хурдаш, нисбати ҳамкоронаш
بسیار مهربان است، معاشرت خوب دارد. همه خیلی جوانان سرغیرت داشته باشیم، همه خیلی جوانان فدایی داشته باشیم، همه خیلی جوانانی داشته همه خیلی جوانانی باشد که نسبت وطن و دولت غمخوار باشند و آینده تاجیکستان ما درخشان. امروزها در تاجیکستان و در منطقه هم بسیار مسائلی هستند که نگاهی نو رو طلب میکنند. یک نگاهی که مثلا هم جوان است هم مبرم است و این مسئله ها البته از جانب چنین شخصیت های علمای جوانی به مثل صبح‌الدین ضیف حل خود رو پیدا میکنند و امید است که امروزها صبح‌الدین ضیف همچون نامزد علم با نوشتن رساله دکتری هم مشغول است و بیشتر اون در این رساله نوی دکتری خودش صبح‌الدین ضیف کوشش دارد که مسائل موقع تاجیکستان در فضای گیوفرهنگی اوراسیا تحقیق گردد و شما میدونید که تاجیکستان همچون یک دولتی هم معاصر و که با دارای تاریخی کهن بنیاد و دستاورد خیلی زیادی در پیشتر امروزه و در آینده هم خواهد شد. ما درباره نقش تاجیکان، فرهنگ تاجیکان در اوراسیا و بیرون از آن آسیا مرکزی و دیگر باید تحقیقات ها بریم، چون که سهم ملت تاجیک، گذشتگان تاجیک در تشکل فضای علم و معرفت در آسیا مرکزی و در عموم در اوراسیا خیلی کمان است و امروزها همین چیز باید تحقیق کرده شود و من فکر میکنم که صبح‌الدین ضیف همچون محقق جوان از عهده همین کار میبراید و ما در این جهت در نوشتن رساله دیسرتاسیون دکتری با صبح‌الدین ضیف موفقیت آرزومندم. آینده چه نقشه دارد و علم تاجیک را در روند جهانی شوی چگونه میبینید؟ امروز ما علمان جوان با یک سربلندی و سرفرازی گفته میتوانیم که علم تاجیک امروز بسیار رشد نموده ایستاده است در تمام سمت‌ها، خواه علم‌های مثلا تکنیکی، طبیعی، ریاضی، خواه علم‌های جامعه شناسی یا بیولوژی و طب خیلی پیشرفته است. چون ما با واسطه وسایل اخباری عامه، با واسطه تلویزیون و سامانه‌های اینترنتی می‌بینیم که امروز الکی علمان تاجیک در سمت‌های گوناگون که خیلی کارهای خوب را به سامان رساندند و در آینده خیلی کارهای خوب هم در نقشه‌هاشون دارند و در سطح بین‌المللی نیز امروز علم تاجیک معرفی شده است. علمان ما را در خارج از تاجیکستان نیز اعتراف میکنند. در اساس دستاوردهای علمی علمان ما در دیگر دانشگاه اروپا و امریکا درس میخوانند. برای همین امروز باید گویم که آینده چقدر که پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان هم ذکر مینمایند، آینده تاجیکستان از دست جوانان است یا در چندین برآمدهای خود تکیه به دستگیری علمان جوان میکنند و میگن که علمان جوان باید همیشه در تلاش باشند، همیشه کوشش نمایند، همیشه غیرت داشته باشند و شبانه روز آماده باشند که یک اختراعات، یک نوگانی، یک کشفیات برای جامعه پیشنهاد نمایند که این دستورهایی که از طرف پیشوای ملت می شود حتما از طرف علمان جوان یعنی مورد کاربری قرار می گیرد و در این زمینه الکی علمان جوانی ما خیلی با یک دستاوردهای نظررس هم نائل گشته‌اند. صبح‌الدین ضیف حالا وظیفه مدیر شعبه شرق میانه و نزدیک انستیتوت آسیا و اروپای اکادمی ملی علم‌های تاجیکستان را بر عهده دارد. هدف او رشد دادن علمی فیلولوژی است و او کوشش دارد که همچون عالم با استعداد در این سمت تحقیقات و کارهای علمی خود را ادامه دهد تا در این جهت موفقیت‌های نو را سزاوار گردد. ما هیئت ایجادی برنامه وارثان علم به این عالم جوان و آینده دار موفقیت‌های بی‌نظیر تمنا داریم.